ካብዚ ብምቕፃል ብዙሓት ሰባት ነዚ ዝካየድ ዘሎ ናይ ቃል ማሕተት ምስጋና ዘቕረቡ ናይ ገሊኡ ኣብዚ ኮፍ ኢልካ ከተንብቦ ግዜ ዝወስድ እዩ፣ ኣዝዩ ግዜ ዝወስድ እዩ። ግን ከዓኒ ተባዕ ንፁር ዝኾነ ንሰላም፣ ንሓድነት፣ ንፅምኢ ናይቲ ናይ ኤርትራዊ ታሪክ ንብረታዊ ተጋድሎና ብረታዊ ተጋድሎና ናፅነት ዝተኻየደ እዩ። ግን ሽሞም ጥቕስ ኣቢለ ክሓልፍ ኢየሩሳሌም ገብረ የሱስ፣ ወልደ ህይወት ፀጉ፣ ኣሕመድ ኣሕመድ፣ ሃይለ ሚካኤል መኮንን፣ ለቲ ኪዳን ገብረ ክርስቶስ፣ ለቲና ገብረ ክርስቶስ፣ ተክለ ማርያም ኪዳነ፣ ሃይለ ሚካኤል መኮንን፣ ሚካኤል ኣረስ ወይ ከዓ ኣበት ተስፋይ፣ ተላቲ ማህደር ካብቶም መሕደር ሽሕ ኢሉ ኩሉ ግዜ ዝፅሕፍ፣ ሳምሶም ደበሳይ፣ ደንደን ገብረ ንጉስ፣ ተስፋ ኣለም በሪሁ፣ ናይ ብሓቂ ካብቶም ኣዝዮም ከይሰልከዩ ዝፅሕፉን ዝሓቱን ዝምልኡን ማለት እዮም። ካልእ ሰመረ በላይ ማኦ፣ ዕቁባ ማርያም ኣብርሃ፣ ትውልዲ ዓዱ ገርገራ ኢሉውን ሓበሬታ ኣመሓላሊፉሎ። ሓምድ ቱርኪ ብዛዕባ ወዲ ሓሽም ፅቡቕ ገሊፅካ ኣለኻ፣ ኣነ መተዓቢቱ እየ፣ መተዓቢቱ ስለ ዝነበርኩ ከዓኒ ትደልዮ ሓበሬታ ኩሉ ክሰደልካ ቁርብ እየ ኢሉ ሞ ኩልኹም ብሓበራ እየቐኒልና። ካልእ ወዲ ሃይለ ክትብሎ ትደሊ ኣብቲ መወዳእታ ሲ ኣሎ? ኣብ እዚ ማዘርስ ደይ በብ ዓዱን ድዩ ኣብ ዓድና ኣሎ ናይ ማዘርስ ደይ ዕለት ዳ የብሉን ኮይኑ እምበር ኣብ ኣሜሪካ ዝሓለፈ ቀዳመ ሰንበት እዩ ነይሩ። ኣብ ሽወደን እውን ኣሎ በበይኑይቲ ዕለት ብዝኾነ ነተን ኣዴታትና ጥራሕ እንኳዕ ዘኮሩልና እሞ ብዛዕባ እዚ ናይ ኣዴታት መዓልቲ ጠቂስካ ነተን ኣሜሪካ ዘለዋ ተኸታተልትና እንታይ መልእኽቲ ትሕልፍ? ሃፒ ማዘርስ ደይ ንብል ናይቲ ኣዴታት ኣበርክቶኽን ብኩሉ ስለ ዝኾነ ብነፍስኽን ብለውሃትክን ብኸብ ማፅን ዝወፅን ደቅኽን እዩ ሞ ኣጆኹም በርትዓ ተባራበረኻትን ዘይተባራበርክን ተራ ናይ ደቂ ኣንስትዮ ዝቓልሲ ናይ ኤርትራ ምናልባት ተመጣጣኒ ዘለዎ ቪየትናም ጥራይ ካልእ ናይ ደቂ ኣንስትዮ ታሪክ ኣብዚ ዓለም ናይ ሓርነታዊ ቓልሲ ከም ናይ ኤርትራ የለን። ስለዚ ነዚ ናብ ንውር ክንመልሶ ተን ደቂ ኣንስትዮ ተንቲ ነጥፋ ዘለኸንቲ ምስገና ተን ካልኦት ከዓ ቅሩብ ማርሻ ወስኻ ክንብለን ንደሊ ማለት እዩ። ካልእ ብሎ ዝደሊ ተልዩ ከም ድመስጎኑ መስጊንካዮም ኢኻ ኣብዞም ጀካ ዞም ተጠቂሶም ዘለዎ ግን ኣለዉ ካልኦት መጠቃላሊ ትድነቆት ትገዳስነት ተሓልዮት እቲ ንክህልወካ ዝኽእል ፀገማት መፍትሒ ኢሎም ዝሓስቦ ሓሳብ ዝኽሉ ናይ ብዙሓት ሓሳብ ስለ ዝኾነ ግና ስማትኩም ዘይተጠቀስኩም ዓበይቲ ርእስታትን ወርቃዊ ቃላትን ጌርኩም ተቐርቡን ስለ ዘለኹም ኣብዚ ቅፅል ምናልባት ንኸነቕርቦ ንፍትን ንኸውን ተዘይነንብቦ ንሪኦ ስለ ድልና ይቀኒ። ሰላም ተኸታተልቲ መደብና ከመይ ቀኒኹም? እዚ ቲቪ ሰነድ ኤርትራ ስቶኮልም እዩ። ተኸታተልቲ መደብና ካብቲ ዝሓለፈ ናይ ህዝባዊ ሕቶታት ካብ ቀዳማይ ክሳብ 8 ክፋል ተኸታቲልኩም ናይኹም። ሎሚ ናብቲ ሙዱብ ኣብ ክፋል 49 ዝገደፍናዮ ትረኻ ብረታዊ ተጋድሎን ናፅነት ኤርትራ ሎሚ ኣብታ ወርቃዊት ክፋል 50 ተሰጋጊርና ኣለና። ኣብዚ መደብ እውን ምስ ብርጋደር ጀነራል ተኸስታይለ ክንዘራረብ ኢና። ኣብዚ ነካይዶ መደብ ምሳና ሓቢርኩም ክትፀንሑ ንዕድመኩም። እዚ ቲቪ ሰነድ ኤርትራ
ستوكهولمي. ተከታተልት መደብና ደግና ሰላም ንብላኩም ሰላምታና ንመሐላልፍ ኮሞን ብርጌደር ጀነራል ተስተሃይለ እንቋዳ ሐመጻሃ ንስኻትኩም እንቋዳ ሐመጻኩም እዚ እቲ ንነዊሕ እዋን ክንጽበ ጸናሕና መደብ 50 ወይካቲያ ወርቃዊት መደብ 50 እንብላ ክፋልያ እሞ ኣብዚ ሕጂ እናካይዶ ናይቲ መደብ ክንጅምሪና ሞ ቅድሚ ምጅማርና ብርጌደር ጀነራል ተኸስተሃይለ ከምቲ ወትሮ ብኣሃንዲና ንጀምር ዝምላ ዝጎድል እዋናዊ ኩነታት ወይ ፍሉይ ተረክቦ ተሎ ብኣሃ ክንጀምር ኣረ ጥቡቅ ይቀኒለ እዩ ኣንቶኒዮ ሰለስተ ነጥብታት ትንክፋ ቢላ ክሰግር ማለት እዩ እታ ሓንቲ ታ ህይወት ናይ ደቂ ሰባትን ተዓለምን ሲ በቲ ሕጊ ተፈጥሮ ብዘሐጉስን ዘጉህን ማዕረ እዩ ተኸይድ ስለዚ ዘሐጉስን ደጉህን ክልተ ነገራት ስለ ዘለዋ ብእንጠቕሳ ቢለ ክኸይድ ፅቡቅ ይመስለኒ እታ ተሐጉስ ከምቲ ቅድሚ ሕጂ እውን ዘደናቕናዮ ናይ ኤርትራዊ ተቀዳዳማይ ብሽክለታ ቢንያም ግርማይ ሕጂ እውን ኣብ መበል ዓሽራይ ናይ መወዳእታ ናይ መስለ እንተ ዘይተጋገኹ ጂሮ ዲ ኢታልያ ቀዳማይ ወፂ ኣሎ ስለዚ እዚ ብጣዕሚ ንቢንያም ብቀዳማይ ደረጃ ንኩሎም ኣፍቀርቲ ስፖርት ናይ ብሽግለታ በጠቃላለ ነቲ ኤርትራዊ ዓብ ኩርዓት እዩ ስለዚ ግርማይ እንኳዕ ሓጎሰካ ኣሰልጦንቲ እውን ናብዚ ደረጃ ንምብፃሕ ቴክኒካዊ ሓበሬታ ብምሃብ ዓብተራ ከም ዝነበሮም ከም ርድእ ወሲደ ንዕኦምን ከመስግኖም ፈቱ ስለዚ ቢንያም ኣብዚ ሕጂ ሰዓት ኣንበሳ ናይ ብሽግለታ ናይ ኤርትራ ኣንበሳ ናይ ብሽግለታ ናይ ኣፍሪቃ ኣንበሳ ናይ ዓለም ኣብ ብሽግለታ ኮይኑ ንኤርትራ ኣብዚ ለዓለ ክብሪ ኣብፅሒዋ ኣለው ስለዚ በዚ ናይ ቢንያም ፃዕርን ክእለትን ኩልና ኤርትራውያን ክንሕጎስን ክንሕበን ይግባአና እሞ ኣጆካ ቆፅሎ እቶም ካልኦት ንዕኡ ከተርክቡ ትጎዩ ዘለኹም ከዓ ማርሻ ወስኽ ንብሎም ዝያዳ ተወሰኽቲ ከጋጥሞ ማለት እዩ እቲ ካልኣይ ድሕዝን ናይ ሓርበኛ ጀላል ያሲን ወደበራ እዩ ጀላል ያሲን ወደበራ ናይ 75 ተጋዳላይ መስለ እንተ ዘይተጋግኹ ከም ኩሉ ኤርትራዊ ተቃላሳይ ነይሩ ብኣጋጣሚ ናብ ንዳ 23 ዝነበረሉ እዋን ምሳይ ብሓባር ስለደይ ስራሕና ብዕምቆት ክዛረብ ይኸብደኒ ኣብ ንዳ 23 ብሪጌዳ ዝነበረሉ ግን ከቢድ ማሰይድ ኣጋጢሞዎ ማዕናጡ ብጣዕሚ ከቢድ ፀገም ኣጋጢሞ እዩ ነይሩ ዝኾነ ድሕሪኡ ናብቲ ፖለቲካዊ ቤት ፅሕፈት ከይዱ ኣብ ሱዳን ወዘተ ዓበይቲ ስራሕት ኣብ ምስራሕ ቀሊል ተራ ኣይነበሩን ብሕፀር ዝበለ እቶም ንዳ 23 ዝነበሩ ንሶም ክገልፅዎ እቲ ዝበለፀ እዩ ኣብ ሓደ ዝተወሰነ እዋን ናብ ኖርወይ መፂኡ ኣብ ኖርወይ ኣብ ዝመፀሉ ትፅቡቅ ኣጋጣሚ ሕክምና ዕድር ረኺቡ ዕድሚኡ ንምንዋሕ እውን ሓጊዝዎ
ብሞያው እንተማይሩ ኢንጂነር ደረጃ ይበፅሑ ዓድብ ዝመፀሉ እዋን ይኹን ኣነ ብኖርወይ 3-4 ግዜ ዝኸድኩሉ ግዜ ይኹን ንራኸብ ኢና ንዕልል ቴሌፎናት ንራኸብ ሕያዋይ ከምቲ ሰብ ድረአዩ ዝዘረብ ቲ ዋዕ ገዲፍካ ንዓኸ ገሊኡ ህዱኡ ገሊኡ ዋሒ ንፁ እዩ ኣጠቓልሲ እጃሙ ደበርክቲ ዓብሉ ድምፂ ድህብ እዩ ንፀርቲ ስርዓት ዝፅሕፍ እዩ ብዙሓት ናይ ልዕሊ ኩሉ ዝገርመኒ ከምዚ መስፍን መንግስቱ ናይ ብዙሓት ተጋድሊ ሓርነት ኤርትራ ሰነድ ዘሎ ወይ ከምዚ ናትካ ንብ ኣለኻ ጀላል ያሲን ናበረ ከዓ ብፍላይ ካብዚ ፓርቲታት ጀሚርካ ናይ እዋን ሪፈረንድ እዋን ፌደሬሽን ዝነበረ ብድሕሪኡ ዘሎ ታሪካት ኣዝዩ ማእልያ ደይብሉ ሰነዳት ዝነበረ እዩ እዚ ኣጋጣሚ እዚ ብጣዕሚ እየ ድሓዝን ንባዕሉ ነታ መፅሓፍ ክንፅሕፋ ንሓስብ ክትምዕርግ ስለ ዘለዋ ብዙሓት ዝተፈላለየ ዶኩሜንትታት እውን ክህበኒ ቅርውነቱ ኣረጋጊፂ እዩ ነይሩ ናይ ኣጋጣሚ ናይ ረቢ ኮይኑ ጉዳይ መፅኡ ዝኾነ ንሱ መንግስተ ሰማይ የዋርሶ ረቢ የርሓሞ ንስድራ ቤቱን ንፈተውቱን ንኩሎም ከዓ ፅንዓት ይዓቦን ክብል ይፈቱ ማለት እዩ እታ ሳልሰይቲ ነጥቢ ኣብቲ ሓቲትከን ዘለካ ቅድሚ ምእታ ወይ ናብ ቀንዲ ርእስታትና ንምለስ ስለ ዘለና እንተ ካልእ ከዓ ናብ እዋን ናፅነት ንቀራረበሉ ዘለና ግዜ እዩ እቲ ናፅነት ምናልባት ንዕኡ ድምልከቱ ነብሱ ዝኽኣለ መደባት ክህልዎ ስለ ዝኽእል ብሰፊሕዎ ክንገልፅ ኢና ግንቲ ናፅነት ብክልተ መልክዑ ዝረአ ነገራት እዩ ተቐዳማይ ንትረኽቦ ዘለና እዩ ሶራ ኤርትራ ካብ 61 ንሕና እንትረኽቦ ዝነበርና ኣብቲ ኣነ ዝነበርኩሉ ናይ ህዝባዊ ግንባር እዩ እቲ ታሪክ እንድሕሪ ኣንፂኻያ ግን ካብ ኣርባዓታት ናይ ፖለቲካ ውድባት ናብ ፌደሬሽን ግዜ ናይ ሓረካ ግዜ ተደሚሩ መወዳእታት ሰላማዊ መንገዲ ክሳብ ቢኤን ደረጃ ስለዘይሰለጠ በቲ ዞባዊ ኣገዳስነትን ፖለቲካዊ ፅልውኡን ኣብ ፌደሬሽን ምስ መፀ ሰላማዊ መንገዲ ስለዝቀሃመ ብውሳነ እውን ኣብ ትሕሊ ኢትዮጵያ ከምንቁረን ስለዝተገብረ ትብረታዊ ቃልሲ መፅ ስለዚ ኣደ ናይ ተሰወራ ተጋድሊ ሓርነት ኤርትራ ማለት እዩ ህዝባዊ ግንባር ውላድ እዩ ኣነ ናይ ህዝባዊ ግንባር ይገልፅ ስለ ዘለኹ እቲ ታሪክ ካልኦት ገልፅዎ ስለ ዘለዉ ሰንሰለታዊ ምትእሳር ዘለዎ እምበር ዝተፈለየ ኣይኮነን ኢለ ክግምቶ ፅቡቕ ይመስለኒ ዝኾነ ነቲ ታሪክ ብዙሓት ተፅሑፉ ኣለዉ ብዙሓት ተዛሪቦም ኣለዉ ክልቲኡ እቶም ብሓደ ወገን ናይ ህዝባዊ ግንባር ዝነበርና እቶም ብሓደ ወገን ናይ ተጋድሊ ሓርነት ኤርትራ ዝነበርኩም ድፀሓፍኩም ሰነድ ድሓስኩም ካልእ ካልእ ብሕጂ ድፀሓፍ ኮምፓይል ንምግባር ነቲ ታሪክ ናብ ሓደ ናይ ኩልና ፃዕርን እጃምን ሓትት እዩ ሞ በብሂወትና ኮለና እንተበርከትናያ ፅቡቅ እዩ ክብል ደፍር ተናፅነት ክንብል ኮለና ሕጂ ክልተ መልክዕ ኣለዎ ክሕፅራ እቲ ሓደ መልክዕ ናይ 30 ዓመት ብረታዊ ቃልሲ እዩ ታሪክ ፅንዓት ታሪክ ጅግንነት ታሪክ ተወፋይነት ታሪክ ሃገራውነት ታሪክ ህዝባዊ ክብሪ ናይ ብዙሓት እጂ በየኒና ክንሪኦ ዘለና ተሓቂፎም ድወፁ ተሓዚሎም ድወፁ ብእግሮም ዝኸዱ ኣዴታት ሓደ ስድራ 8-17 ከከምቲ እንታኣሽሙ ንባዕሉ እቲ ታሪክ ብሰንኪ ሶራ ኤርትራ ዓሳን ማይን ንዓሳን ክትቀትል ካብ ማይ ምውፃእ ዝበሃል ሜላ ናይ ፀላኢ ስለ ዝነበሮ ነቲ ህዝባዊ ቃልሲ ስለ ዝማዕበለ ክንደይ ግፍዕታት ኣብሪ ህዝቢ ኤርትራ መፅ ዑና ክንብሎ ንኽእል ብሲደራ ክንብሎ ንኽእል ኦምና ሓጀር ክንብሎ ንኽእል ቁርደት ክንብሎ ንኽእል ሕርዲጎ ክንብሎ ንኽእል እምበረሙ ክንብሎ ንኽእል እዚ ኩሉ ከበሳታት ቀድሓር ኣብ ሓደ ረፍዲ ከንደይ ገዛውቲ ዓኒ ምናልባት ኩልና ንፈልጦ ኢና ብምዕራብ ወገን ብወገን ተጋድሊ ሓርነት ኤርትራ ዝነበርኩም እቲ ከባብታት ርኢኹሞ ይኹም ካብ በዕል ወክ ድባ ጀሚርካ በዚ ወገን ናይ ካርኔሽን ስጋዕ ደንበዛን ጀሚርካ ቅድሙኡ ኣብ ስሳታት መወዳእታ ኹን ኣብ መጀመርያ ናይ ፍርቂ ሰብዓታት ይኹን
ኣብ ኩሉ እቲ ኸበሳታት ኣብ ኩሉ ከባብታት ወይ ሰለስቲ ኣውራጃታት ናይቲ ኸበሳ ንብሎ ከዓ ብሃዘሞ ዝነበረ ንበሎ ብካልእ ከባብታት ዝነበረ ንበሎ ከቢድ ዋጋ ዝተኸፍሎ እዩ። ብዙሕ ሰብ ንብረቱ ገዲፉ ተዛናቢሉ ብዙሓት ጥኑሳት ከይትረፋ ዝተቐትላ ህፃናት ኣብ መንገዲ ድሞት እዩ እ ድምር ዋጋ ናይ ኩሉ እዩ። ስለዚ እታ ውፅኢት ናይ ተቓልሲ ኣብ ውሽጢ ታሪክ ፈሊኻ ክርአ ኣሎ። እቲ ሓደ ክፋሉ ሰለስተ ዓበይቲ ነገራት ኣምፂ እዩ። እታ ኤርትራ ኣብ ትሕቲ መግዛእቲ ኢትዮጵያ ዝነበረት ኤርትራ ከም ሃገር ክውንቲ ኮይነ ተቓልሲ ናይ ናፅነት ኣብ ፍፃሚ እዩ በፂሑ። እቲ ኤርትራዊ ከም ኣካል ኢትዮጵያ እውን እታ ኤርትራ ከም ኣውራጃ መበል 14 ጠቅላይ ግዛት እዩ ዝበሃል። ከምዚ ሕጂ ክልላት ኢሎሞ ዘሎ ጠቅላይ ግዛት ይፅዋዕ ነይሩ መበል 14 ዝነበረት እያ። ስለዚ ነብሳ ክኢላ መንገዲ ዝመፀት እያ። ሳልሳይ ብሪፈረንድም ህዝቢ ብድምፁ ናፅነቱ ስለ ዝመፀ ኣህጉራዊ ተቐባልነት ዘለዎ ነገራት ስለዘን ዓበይቲ እዚኣተን መፅነ እቲ ናፅነት እንታይ ትርጉሙ ንዝበሃል ሕቶ ናፅነት ብከምዚ መንገዲ እዩ ዝግለፅ። ኣብ ኤርትራ ናፅነት ኣሎ ዶ ንዝበሃል ኣብ ምንታይ ናፅነት የለን ክንብል ንኽእል? እዚ ፈሊና ነቲ ትርጉሞ እንዲ ኢና ዝግባእ። ድሕር ናፅነት ምናልባት እቲ ስርዓት ሕጊ የብሉን ቋሚ የብሉን ተሓታትነት የብሉን ትካላዊ ኣሰራርሓ የብሉን ስርዓተ ፍትሒ የለን ፖለቲካዊ ስልጣን ጨቢጡ ህዝባዊ ምርጫ የለን ዲሞክራሲያዊ መሰላት የለውን ማልቲ ፓርቲ ሲስተም የለን ወዘተ ወዘተ ቶም ዓበይቲ ዓበይቲ ጠቂስና ኣብ ዲክታተራዊ ስርዓት ከዓ ግፍዒ ክህሉ ዘይሕጋዊ ተግባራት ክህሉ ሰባት ዝተኣሲሮም ሓልዋትም ዘይፈልጡ መንእሰያት ከምቲ ዝግባእ ናፅነቶም ከቢሩ ክኸዱ ይክእሉን ተማሂሮም ሰሪሖም ናብሮኦም ከኣል ዘይምክኣሎም ናብ ስደት ብምምራሕናት ኩነታት ይሕዝን። ስለዚ እቲ ናፅነት በቲ ቀንዲ ትርጉሙን በቲ ድሕር ናፅነት ዝመፀ ናይ ስርዓትን ሕግን ዲሞክራሲን ዘይምህላው ፈላለኻ ክርአ ዘሎ መስለኒ። እዚ ብሕፅር ዝበለ ነዚኣ ጠቕሳ ይኽእል። ምናልባት ኣብ ካልእ ኣጋጣሚ ሰፊሕ መደብ ስለ ዘሎ ናብኡ ክንሰግር ንኽእል። ፅቡቅ የቀኒልና ጀነራል ተኸስታ ሃይለ ኣብዚ ክጠቕሶ ዝፀንሐ ብዙሕ እኳ ክምላእ ኣይኮንኩን ንግርማይ እንኳዕ ሓጎሰካ ነቶም ሰዓብቲ ስፖርት ብሽክለታ እውን ብተመሳሳለ ብዓብዩ ከዓ ንህዝቢ ኤርትራ ነቲ ውላዶ ዝኾነ ፅቡቕ ነገር ፅቡቕ ኮይኑ ክቕፅል እንኳዕ ሓጎሰካ ንብሎ። ካልኣይ ናይ ጀላል ያሲን ኣፀቢቑ ገሊፅዎ ኣሎ ብርጌደር ጀነራል ተኸስተ ሃይለ ንሱ ብሓቂ እቲ ኣብ ሜዳ ንብረት ታዊ ተጋድሎ ንናፅነት ኣብ ዝወፈረሉ ግዜ ብከቢድ መቕሰልቲ ካብቲ ገድሊ ከም ዝተፈላለየ ድሓር እውን ኣብ መጨረሹ ኣብ ሃገር ኖርወይ ከም ዝነበረ ጠቂስዎ ኣሎ። ብዙሓት እውን ኣብቲ ፌስቡክ መራኸቢ ብዙሓን ይጠቕስዎ ኣለዉ። ሓደ ካብቶም ጠቕሱ ኣነ ብኣካል ተራኺብና ኣዝዩ ንጡፍ ትጉህ ዋዒ ዘለዎ ግን ከዓ እቲ ዋዕ እቲ ዋዒ ናቱሲ ቁሩብ ከምዚ ደስ ዘብል ዋዕ እዩ። ናይ ብሓቂ ማእዝን ዘለዎ ዋዕ እዩ ግን ኣዝዩ ውዒ ምስ ኩሉ ነገር ክሳተፍ ዝደልን እቲ ንሱ ዝፈልጦ እውን ክንደይ ሰባት ኢና ካብቲ ናቱ ሓበሬታ ተመጊብናን ፈሊጥናን በዚ ከዓ ቲቪ ሰነድ ኤርትራ ንጀላል መንግስተ ሰማይ ዋርሶ ንስድራ ቤትን ፈተውትን መቓልስቱን መሓዘቱን ከዓ ፅንዓት ይሃብኩም ይብል። ኣብ መጨረሻ እዚ ናይ ናፅነት ክጥቀስ ፀንሐዩ ወዲ ሃይለ ኩሉ ወዲኡ ጠቂስዎ ኣሎ። ንህዝቢ ኤርትራ ከዓኒ እንኳዕ ኣብዚ ቅነ በዓል ናይ ናፅነት ስለ ዝኾነ ንዝኽሪ ስዋኣትና ንዝኽሪ እቲ ዝተኸፍለ መስዋእቲ ስንክልና ዕንወት ብርሰት ንብረትን ኩሉ ህዝቢ ኤርትራ ኣጠቓሊልካ ክረአ ዘለዎ ጉዳይ እታ ናፅነትና ዓለም ዝኣመነላ ናፅነትና ሕጂ እውን ከይትጠፍኣና ክንቃለሰላን ክንማወተላን ዘለና ናፅነት እዩ።
سازی تنات نت که ترجم آسیح گلیت ولو عزمت گله فلی مدبر لو دهیله من هل باش او خوگلت خل مالتیس لذی نحناون بگن نهزب اریترا عز وانای بعد نت آنت اسران اربعتن قمت انقع عز ابتحنا کنبل نفوتو مستخلو زلوت اجامات مالتی سلازي كال كتلا بالكا حتى وصو تدلي نغر نتلو ابتي حتوتات قدما متاونا نلوات نابت مدو بترخا مزينا سلازلنا متو يادو تما قبر الله ولا حراي صبو مره جنتايو نمص كلنا تخاتات لينا سلازلنا حصل حصل بلي خطا اصلا تی اما بلت لار بعنت شعات کن کن قارص ولو دو سن نالو مخنیات ازیو کب سلاسان اربعت ندهریت ازیو بز حتتات نه از بس لازم اسمع و اجوب کورتیم نع بتجداس نت حتتاتو کن ملش لازم نبرن نی ابتی نایت حتتات نایت از بیب تعم بزی بزخونه ابزی كار سلاسان أربعتن سجع أربعن شعتن دلو كل التميتين سوسان شو دشتن حتتات ملي سنة لنا أب عسر شو من تخل تخفال أب سلاسان حدن سلاسان كلتن سلاسان سلستن سلست تخفال مزي حجينا قارص وزلنا شو من تخفال بتعالى العسر سلست تخفال نهز بحتتات كن ملي شفتين لنا جوبو سلز خونا مالتي حجيكي حتتات نركوا بربعة ميتة تسقع حتي من اللي سناد لنا وحدا يكون نزر بربعة ميتة حتتات كنوات نوعلو نخلو تي كفارات في إخاخة مزقب أنا نسخن نبرنا يتسعلون كلي لا يكون مهناتو تهزبي يقبوي كسام عكات رايدي يكونس رئيتو وحسابون كتسام أصل دلك نزخ بيرنا إنا عيدنا مو نزخ معاوخ تريو لكم زور ریته دلنی ابتی جواب نیت حتی کمتری دیسم عکومو ابر وعده خفیل نینا کم گیر نیا تقدامای نیتام دفولتام سواد حتی تز دفولتو بزی عقب انگلیس که کون لعلی که گل تخلیه بلی نتی زقرب حتو مالتي حجي اتي زهاكو مغلصي كريو خلوهو كمتي ديليتن سميعتن ويتسميتن ناي تعذبتي ملو ديو ملو ايكونن الى يغمت بوغناي جن تندفلتن ملغس اخالي الى نحلنا يعقب مالتي تخالا يقباب استتقمنا لو نايت زي فولتكم حربنياتات جن كملش لزقمني اي فولتو من الى كسغرو مفتاني بوغناي بحلنا قنعو قبو يخمو بحاله مهنياتو كأنا نذي فوتو نقر كقلت تاريخ سلزغوني بوليتيكا سلزغوني ويكا الودات سلزغوني تاريخ سلزغوني تاريخ كا زربهات وحنقو حول تخوين تطوي سلزن حكا زدقم كخوين سلزلو نتزي تفوتو تسقرو في ناي تاريخ يقدلكاي منالبات أبت تاريخ دينا بره ناي مثلاً عت أكل كونو ريسيرشر تخوين جدا موكسس لزلو خمسة باديو كابس نداتيو أب مثلاً عت استمر كوسا كقرب يخل اتسب زينا بره كم دينير تاريخ قبل خلي من ساين سنة ومثلاً عتي زقبل كجبر يخل أنا جن ناي تاريخ تمارا مارس لديكم كم أبت دوا الكون تزفول تخجل تيت بق معي تاريخ كبحر بتشلفاي سلذي كل التمان قد ما رسمه مالتينا تزيف والتخصى بروخ اللوخقن نك الحونيرنا علامان هاي تمك الحناقة التوما بتتاريخ زنوبوركم نتنحنا زين فولتو وتستمكال وتفولتو وستواسعكم لو كدو قلت اما تسدرا بيتو كاني ناي سواعت حواتون بيتسوون كفل ذلو بهاق ختم اللقوة بتتاريخ ون كملا بلاس نتم سدرا بيتاتون تتفولتو وتقلتو عقبت سلد فتر لنا بلك عكا مزحات سوات كرم دخل أرينكم كمل دخل مليكم بس عقوات سوى عن ما سمعتم قليسكم استوسوا علة بوتان وزيتن كتعصوا مفتانكم
تاريخ نمولو نيجا زارسو بوتال لومو بزقات أمزي دقيمنا خانا مسكم نقوم فتخن دخلتينا هوينا يا قن الله جي أزيت حدا من قدي ترابع أي حتون ندحرنا سنة دمول كوتو سيجرنا مالنا بخلت مقنعت حدا أي بس إحنا أو آياتنا لذي حجي مملس كلمة تاريخ مجلس ناس ولا زخون أبتز متسوان كأو خال أي من قدي نقوم ساعتنا حتى تاتكم كأخن اللي شو مخانا بزقات أمزي كذلك يفوتو مالت لذي بخم زي أجري كحد صراحة ولا طب لكعيو كم زي برجر جنرال تخص تخص تايله قبل تنحى أزيو أهل خسرحي نتي حتوتات اب بزح حقات امون برغادر جنرال تخستايله نتي حتوتات كحجزني بعلو صحيفو امبيبو مليسوي سازي ناي تساتفو حزبي بمسمع طرح ديكونه باكالون نتي كفلتو ازدليو بحتو ملكع زقربو بستخاله متن تمليسيو نعاقاتكم حتو قريبكمنا نمسكن برغادر جنرال تخستايله خاني نتز فولتو مليسو نخلو نمسجن كابزي بمقتل ناب كفال ناب تاور قويت كفال حمسة كنسجرينا مو أبزحل فوان أب كفال أربعان شعتن أب جنبار بيلونينا قديفنايو مالاتيو زيادة ونقالوت ترسعنا كتزها خرونا كم توترو بزخونة جنبار بيلول تاتسلا معالتي مدقعة تستخايدو الأواني مالاتيو نمتقعت تسألائي أفشلكم بعوات تزازيمكم يهم دحري إذن برخونا تات أسفح بيلك هتقل تسألنا رح مزخونا نشتمدو تدلع بحث كرت هقل تسأل تا تسألا معالتي تا نفرحان قمقمع أوشتنا يحاد ورحملو زنبرنا جون جون كاتا ما علت من سيا مالت إلا تعسر تعمشت ورحمشتش عن شعب تيمي تنتس عن حدا حجيك تزارو ولا قليلي تاريخه انتاي أو تدرنا كدمسس يلك حاسي وكات دمسس أي كات دمسس يلك هاد كات فشل مالت حجي انتي تخببا كلي لاين ورن من البات خبابا كم تزقبا أي تعودا حدا دخابنا يتسلعي بفلايت بفيت الحيلي كتك عدي مخالي تخال أي كأت حيال بقعة تسوارنة تغنى ديا بخمز من قد ديا تود ديا سلذي تا سكفتانا مسيا تسكفتانا قن بي نانا ودكت دي كونس بعوتنا تزازي مبودكت نيتسلعها تود ديو مالتي دير زخن زبل حتو مزح حتو خاتم سنتيا تلاقي ولاكوا تعب مودو نمت قاعتي فشيلو دمس استدمسي سنت تملسي كم تبقى تسال خن كاتاتو لصنا حنا وي نقول صنا حنا كاب ايرتا سراويت ندق عزن دق عزن دق عز ببوانو نصير شو عتي عصير تحمشتي سبارتاكيا وزت وزت بال حمش تخفل سراويت تاقي عزوس لزبلنا حجون حد حيل خابير كا أنتيو كتك يخلي دول ترتعرين يرنا مالتي بومة أنت خنجر نخل مدلا وكم تؤدي من عبر وحن شعت الجبرنا تنخول أنا جر نت مدلا وعد كم دغتصل تدس أنا حنا أول دادوا كان عكوي كان معول فتينا مالتي مزخون بزا نت مزيا درجة تمود أتام نتيو زاد حيلي أسران حدنك في السراويتي أسران حدنك في السراويت أب ثمانية عام تمرت تماهيرو أو شاد شاورار قدم بي أب ثمانية موداتا نحنا كجرايز نورنا لو مالت ندان كل نسجر كلنا بي وفرتات شعي جميرو بتجراي أربعة تخفل السراويتي لنا بتناي شاد شاورار تواصلنا كم مزخا خارج راي زي يقرأتها زي عشران حدن في السراويت ترى راك في الأرض بحال ناي ليت ناي موقع بقعة تلو سراويت ملو ليت يقرمح محك بلا كار عدر يعرفه كان
سلازي تن نبرا مع التات وين تخر مع ما حي ترفن تي كبيد ما تقعد جناي نبرا مستمد دخامو ويا حيل تقعد متسوي كل خون خليلنا نقوم دوم على تي أب كم يوم عينت كونتات نلت عسرت شو عاد تدي حلت مع علت نقوله هوت وت أخيبا نايم راح تبريد بدي حلوها أخال هاي نايم راح تموتول انتات كن قبرينا ندبل تأزاز متسمالتي كابسو حربينيا ميجر ينرال غرز يروجو حجي كل تصفحين تخوينو لمو دا سرار حلو أب كونتات عدل تزي بلكا كاب كل تحالف توال حاحدي تسوى عمو حفشا وبريدي خواهو ديك الحبريتا كي تألف حاحدة خابخا قيدو حادة خاب تدفع يتسنح مالاتي حتصرت حتصرت يقام قام كتقبر حتصرت حتصرت حبريتا تاتك توسد قن نخي تألف من انتي بأكال دمرو تقولو أقباب قالو انت دانا بنايبو تقولو انتا تصفح خوز ورد أخيوا قوينو قن وتي مرحتي بريجيرات بعلو كساب استحاتة تصفحين تتخيلو من كساب ناي سراويت زي كالت خوينو مش مدافع عنك الانكونا تات بوحدو سقع مرحت مسارع دلو أخيوا تات تقول له خناتك تفتر لك قام قام كتكبر مالك حجين عانا تراني راه تتخون سويت كي اخذ خدا اذا تحت واحد درجه عند حرخال يا اخي والله تبعي لي كل سنه انا تريتو لو تريتو تزا ما دي دخو سلازي كومو مخان مستفلتي مس موكي ما دي غبراب مس كورينيل برخات نس كورينيل حبتو غرندرياس نساتا ببخور نعم تماسا سال رئيتوني روو أربعة تينا دي حيرنا هم درقا قطنا أربعة تينا تماسا سال رئيتو أغريبنا من بارنا تزاريبنا المالتي حجي نا أربعة تينا حانتيا تا أخصي تا من قد يمون دي حيرنا يبوت ألنتات دي قبر كوينو نحنا سقع استحاتة صفحي خيبانا جيرنا قم قمنا ودينا هنمت صفح قم قم تتقبرنا يحيش دو الحساب غريبنا وبخور معنا تامل ساحة صارع دعانسو أبزغ تسقل كتقبر وقعهم حجيقن بذيلناكم دلنا تراي كن كتسقلنا تبل من رحمة سيام عادت إلا زبخم زمان قدي نعلت عصر شم وانت كن كيد نيرنا مالتي تأخيبا قرم كمتي زغلت كايو ازيو كبيت كوينات نبعلوتي بهرون اقامامتا بوتا كليما ناي دنكل بحفشو كم تقدم حجي زغلت نايو كوينو تسلاون بملو حيلو نسورا إريترا كسا مجرشا يواغا اللوز نبرا قزي بلت عصر شمونتي اخيبا اكبر تتصويعيو مالاتيو إتا أخيبا من يتصويعوا بعل من يمتساتفهم أبتا أخيبا رأيت بقيته تي أخيبا هو اللي جزينا يتقنبار أزازي سوء حربين يا مجر ينرال وجي قن مسؤو شاين سالو كاري كاري وزيت وزيت اللو حجي تي أخيبا بو يتصويعوا أبت أخي بعد يوم سلستي أم ماله توسعون الله بزخانة تم راح تبرجيدات كريام أنت نتصرتي نممتا كان دي سواتينا نيرناو بس ما تون كريات بلسك تكونيا سو حربنيا كورينيل مكونن غبراب كورينيل عبدو غرندرياس كورينيل برخت فنجي بريغادير جنرال فوتسوم غبريوت ود ممر كورينيل عند غرغش قانقو أنا نيرنا مالك شو عاد تدبس حنا لنا حكي شد شده
ديشه او مشابعك اما ني حبت الكورنيل زريت على ناي كوماندا سلازي كاب ازست بريجيت يوم تساتفنا مالتي افتي اخيباز غبركم لو حدش تر ايونيرو دو وي حدش نتي كوناتات باونتاي هم بالتاو زصلوا نيرو دو كتبل تخل كدمتي اخيبا كتصو خلهم سي تي كوناتات نايتي زنبركم مو زخونا انسو على اخيت كاسق اتالو هو تنايت تنقع ملخت غصر له تاع 20 حدا نقع عندي محرنا نفلت لنا يفي عمد قاعد اكبر لي غيكون انا نفلت كنت اخيبان تصوع كلنا فولي نغرا لينا نغمت لنا مالتي صبو درم ما كنقتل اجندا نايت اخيبان تاينيرو افتي اجندا نايت اخيبا انتي تزارابيكم نجد أن هذا أخي وامن كم مقابله هتنكفه في الدنيا قفيه تأجنده نجد لي 4 ساعات أخي وامن نبتي أجنده نيت أخي وامن قداميتي حواريت أعمالتي حاربينيا بيتودد أبرها مابتي جمبار دنكل كوميشنر كوينو مسوچ نايت اگر سراويت مالتي تمدي بمصير غاطامي شاندا ستنا سلام مسبلنا عيد ما اخيبا عليلنا نيرونا وتمدي بهند مسجن افتا اخيبا وچ بوغ حبيرنا مالتي سلازي قديمنا ريناو شاندا ستنا حبيرنا بوغ وانت حبيرنا أبسي بمنجد ديخون ولا تنكال أوتون ديحرنا من سوات أنا نزارة وولو أبسي ميعتاتنا تبقو نيرو تبقو دو قورو مخانيات نتايو حادي مكوريو أب أنت رايك أبسي ذكرو أبسي لستي كفلة سراويتات مرحك كوميشنر كفلة سراويت نيري أب حامسان كلتن مسوع السالح عري نيرو أب عسر شديش دم استخلاين طويل النيرو أب ندا تسعون مس عبد الرمج نيرو مالتي سلازي سلستجي بجكات خال على فنو تنايك أدام أب كفلتات نيرو دا حارة مالي سندقان أب لوجيستيكس نيرو قال دبلنا أب سراوي ترايسي أب سوعا حموشتن كساب قوة إيه بطن الربعتان حموشتن دولونا بزوادو إبراهيم عفان والدنكي إلن دمرحو واندنوارو ويدم إبراهيم عفان براخن والدنكي إلن دكتور إيو واندنوارو ونمالاتيو وكوميشنر حيل نيري سلافتي سراويتسي قديمي بصفح درجة أبزها أبزل على درجة ناي سراويتها بزن تغسكون كفلة سراويتها السريع سلازن باري عقم اللوو هدئ دبالي نمر الدعم نفصل ذلوا نعطو عزو نعطو مهلا عقبة فتير لنا مالتي بعند هذا عصاه يخل قدام عينة بي تخال عينة بي كونتات إلى إن كونتاتنا دبل حافشة وقام قاميو قريبو جتي تقام قام أبت فوري فوري نقرات زي تقوري نقاب النت زي قتمنى عمزي تسلعي بمن تتصاري قرب حاد أخفل سراويت مشديش تخفل سراويت قات يوم مالتي بأكر بكسع درجة بأكر بميكانايز درجة من البات عسب درلو ميكانايز نايك أدم مود بنوي حزي تسانع انت زي كوينو يتخجت منا دي صنحي أبقالي ومعرينا أبقالي أخا نحنا نزايد اللي نيرو بقى هادي يوخن ولا بخالق من قد مالتي لذا أبزي نايسال أبلي جاني رود بالي اللي تسال سير استي سرح الدنكال تبقى قات أمين كافي تلنا اللو هاتو بلتانة بي
منياتو حموشتي شديش تخفلو طورات ويكفل سراويت نبلو من حنا كاب قنبار دك محارة دبوزحو كاب كالي قنبارات ونستوات ونابانا متسيس لزولو قنبار دك محارة كفاتا اللوحج بيجي كاتي اب عردتات دل حيلي إذن زي قنبار زي ريزرباز نورو وسيلو سلذي كونتات ناي دنكال مس كل سنكورو النوتو زبل لك عزم تيس لذلو قنبار دك محارخ نمتك مجيو بايتا اللو تتخولو كم دلو يوم تغاليسو بيجاكا تتخولو بتسوتنا بزعبا متكا تناي دك محارا نمكيات مدواتو موديو مالو ما أسيخ كايت أي تفلتن كالو كونتات تذي تغيرو ويبعانا وياب إرتا قالوا كنا تكذي تغيير وجاك عصب ذل مالتي تمت كعتنا مكيات مدلوات تودي إلا تقول ترى بعيد نتبي تسأل فيت نتبي حجي تعيد أم لأرب واحد تنتليو زي أن حبري تادي أم هيبوم تجمع جام دعانا لوجيستيكس حسرات نايكال نايكال كل ذي تاتا ويأتي قالوا تنيات نيرو دخام نيرو نالوجيستيكس حترات نيرو وزيتا دبالو لو تا حباينات منايزي قنبار بيلو البتزا مادي انتايكن قبر نخل ناب ندك محاري ندحر متكعات الكايدون قنبار بيلو لسي مدواتو اتسافي فوخت انحلو نخل التعلامة هادي تسألائي قنبار دك محاري ندحري تكعالو كابز حيلخ صحبك اللي نزي تقعد بالقديفو الذين تخونتات مثلا تدرب حيل بنفارتنا ونخي سدو متكعتنا إذا كلك جبر بتدامادي الذين لو وتمكنات كتصفى فلو تبايلو نبدأ حسواتكم سفيعو هاولي تبايل مالتي مسمع بالينا يتجبر دك أمحاري أوتوماتيكال نتسقم كي تدالينا انتو نحنا نتسقم تخصت دول حبريتا يدلوم هجي يابزي يتخوينات وتمكينات كنوتس حسواتكم هاو سلستو عليه سفيح كتاع تخايدوه مالتي سفيح كتاع تخايدوه ما تقعد خنقبر تخوينا بينا استراتيجي نجمر كداما شتو خلا شتو سلسا شتو ناتو عليك خايد دلوت وتمكينات بينا كلنا حسابات بخطع بسيلو امني حمارو مدام دم تبتحنا لازم تمت قاعد سلست شو تخلو ولا تواهيل اللو مالتي أم فتمت قاعدنا السال ألفان إهادنا إهادو تاتنا من كتك بين قدام أشتو من كتك كلا أشتو من سال سأشتو من كتك زون تفعلي مالتي قال أفولي أنت زي تفكيرو تنادي روس حات ون كساب دوهاب جيزي ما أسي مرس تواهيلو نيرو هو ناوخن مات عندنا حاجي ناو اوخن ماتينا كم زحجي خد قلت تصنعكا اتي قداماي كلاي شتو فلاليهم اقميتكم مولهم مالتي سلازي ابزي تخففي لزلو وط ناي كوينات اصل الفا كمينيروتي اصل الفا وط ناي تخيناتن اصل الفا بسفيه خد قلتنا اره أنا بتقول لك جلس نصا كتفتقو نرواري هنا مالتي وازع حمسان ديا تتخايلو راي راي زوانة صبو نازت إني عم فرفر قبولي بهالعيس سلاز أمن طبعا زرزر كأطيو مالتي هو مجمريا كم زتعسكو دمرنا كلنا حسابات تأكيد وتوهليلو كم زتنا في ويد ما قلنا ولا نحوار مدام دم تابت إحنا هنا حاجتي أنفت متكعتي بيوم أنا يكون في نايتي جنبر كجنبر كده ما يشتو إذا حجي تاي مالتيو تقعد نحجاب على عسر تحمش تو حربعته كوماند سولي خومات كعمود بحال اوتوبوس قلد ولنا جوا نسي سلاز يما ناي كفال نايتي جمبار مالتي بو ناز جوا تاتزي ناز جوا تاتزي نافت بكوماندو دا اتوو نافت بو بو ناي اوتوبوس دبال كتقع حدا انفتي
زين ده سبب سبب يوم أنت عاجي فين تخيدو مسمع بالي نايزي ما أكلاي ما أكلاي تدفعت هيز دولو ناوخ تسقع تسالساي كفال ويسالساي شتو دبال حلوة بحري جن بتزاماد ان دعوة ربا خيد تلاس بدي حدش كيت ويكا بمرخب سلزي زي ريزيرو حيلو خوينو جن زيوم دعوة تقول سخ أنا جماعة جم بحر خطل زي تزامادي بخمزة من قدي تفاليو سلزي ينتن السلال فأهدون أنفتنا يمتكاعتن نيرو مالتي ششتونات واهي بنايو سلزي تقدامي يتمتكاعتي نايما نايكم فوي قداما شتونو بلو مالتي بريجيد نابو تمديوا بريجيد نابو سمدوات اللو قبول مخنيات نيرو مخنياتو تاسال سيت بوتولوني بليتنانت كورينيل إساء ود حكيم تمرح مو بارا كوماندو ناي سمانيان شمون تنك فلسراوي تنبلا طايد ميجز تقاسنا مسيا سلزلة أربعتي متن عسر تنسبال لو عاقمة حجي نحنا خاء رايانا بكوماندو أبتقرأي سلز قدفنا هل تبوتولن إنا نيرنا لنا لازن عاناتو وهيبة تخالق مولو سلزلة نبنتنا يبعلو دم مرسي سلستي بوتولن يتسانيا حجي مسانا سلتترنا في نسا أربعتي متن عسرتنا بسعاسي بريالينا نغطر نحنا جحج أحد بالحيلي سلزي بريدنا دلدل تخوينا سلزل لامس من سان عيزا بطولوني تز دلدل أحدون هنا سيد اللهم هنا تقول هنا تدخي منا ينا هنا كي يوم سي سلست بطولون تاتي ما وقا خاتو تسان هنا يبعالو الدم مرت من الدخام نبلو دلنا مالاتي خاكتي مود بنا يتبرعكو مالنا سلزي نتاو تمكينات نعنا توهيبا مالاتي كابزي قمقم ناي بحري بوتانا هنحزال لنا نحنا بوتانا عن حزتاي مالتي مكيرات كجبر اللو مالتي زي تقدم اي شتو زي نعنا تما اكل اي شتو ني بعال ود ممر اتي تسعقا مايكا ني بعال قوانكو ني بعال حبتو دلو كورب تدخي مسلا دلو تأهدو تاتو اقام اقام بحر خلو فما دب خمزي اسار الفان دوت انكيناتن بخمزي واتي مالتي ميكانيزد هادو تات بمدافع بي بي ام ميتين سلاسان اللوم ميتين عسران كلتان اللوم بي ام اللوم تانك تاتم رشاشاتم تارجيتاتم كاسبنعو كل نخاء كل لا تاتكن قبرنا نستوابنا شتو ترايدي كونس ان كل لايتمت كات تلعي كيف والتو تحاد خفالي خيين نسمستمل ستحاد خفال دلو حلافتي كهون بغدام نكد نحنا انا بقو كل لا نسمعتن كن قبر تحبيرونا مالك سلزي بحسر دبالي ذي مسلتي زرزرة قنابا نشتيك حتى كازدالي أبتي استوها بكم ما شوتون موقع استوها بكم ما بقس بوتاتاتن أهدون زي تفالالي نيرمو بلك منينا بينا بوتا خيدو حجيكي مدب نحنا تقامي كنتي نايت قنبار قم قم بحر لنا جابوا تقول أنت دريوات ناس لذلا قدامي تمت كعتينا أتكعتينا ولا نقدم أشدو لازم إحنا خب سجا ما يشاف نبمول إياه ما نشاف نايت جنبارنا هنكير يعني أتو بوتانا حيزنا تاني إحنا حدش كنا تتفتيرو كابتن نابتن مجلوات جيزي خيتود تدالي خاطر إن حل كابتن أنفتنا مت كعتخ إن كيس ال أنت مسيح أنا بزيد اللي حاجز كتب جنب بمسيرة توايبات نادل لا مدب نحنا خب جماعة جنب بحر حجي مولو بريجت نزار دحروي سال سيت بوت ألان دن ميركا بيماني نحن نحس بوت أنا خنتس من علنا تحزانا خنتس فف علنا أم فتنا ما تقعتنا خا كسب تحتي كن حبر علنا سلز نحنا نيمان كن كيرينا مالتي كن تعسكو ما أكل نايب على فتص مود ممري نتس أجام نعنا تك نايب بحري كا نايب على كونكون نايب على كورين الهابتون لكي تيوم كورين يلاك مالتي عند غرقش كوانكون هابتون حاحادة بوتولا نحيزم يوم كابتي سراوي توتي ميلنا نرامات حيزم لازم استخونتاتون مدخمات سلزولو مسو من ساقامو حالو واقوز كم دياني راتا صبو من اللي سيادي تحت
زيادة بريه كامبر قدم كتولون قليس كان يركها بزخانة أبتيك أتسأل حتى كنأتو انتايو ما راح تبرجي ذات أبتنا لتعصر شو منته من قابيت مهانيو أما قابيتي نازل قنبت قرم أور حو قنبت لتعصر شو منته أخيبات خيتو نير مالتي أبز أخيباتات ما راح تبرجي رئيتاتكم كتبو تحتيتكم نيركم مالتي ذهبكم مريتو انتاي نيرو أبت ذهبكم مريتو زفالالن زسما مع رئيته أسوح بالكهات قلت أنا هذا أنفته أو تدق عجيم لنا حتى كه راي جون مخعتي هالتي هو ناي بحكي مزخونة كبيدي تأخيبه أزيو كبيد أخيبه يو نقفته وقام قامي جيت سم دقربو غمغم كم دلو نهلو اي او ريتنا مستحتتنا مو كنا نود غبر ابي جمرتي قدام ايرستي او تو حربنيا موكي ود غبر حنسب تي كندرس انا تسي دي متنا قينا او جنت ايدبل سوم غمغم هيكم الله تجمعهم كم دلوا كم قبولوا ولا انتخنا واحد قام راح توت ولا انت أخي واحد بريش لازم ما راح توت ولا انت حطوا بزحله كان عطوا عين خلنا أو أخاء أبدي صفحنا خن زار بين خلنا بس لذي نحنا نقف حتى وجمعهم لنا أو خن أتو أجد دسي بالي أي دليوان أوه هذا ليوان زحر استخدمنا متصير الدوم نيرم دحنسو ابتزق تصل قام قامكم سوداكم ناوخن أتينا تباهيو كل نار يتهبنا لا تصل مود ما مرت قام قام كجبر الله بعلاي هبتو جرن درياس كورين الهبتو كورين اللي عند جرقش نانا كورين البرخة فنجي كورين الهبتو أني سلستي أنا دقفنا يا مالتي ود ما مرة واحد حجي أربعة مرحت بريجيلات أمها أبا في الله يتم قداموت نحن هنا أنا نود ما مرة ندلنا أيو ود قبر عبد الله هنا الذي كسجر أكلني حمش تغينا لنا مالت مثل أنت تقاقو كسجر سلذي كل أي دلي وانجن كسجر واخ أي كل النيرو تعيت ناس داري من السلاز نبرنا مالتي ريتا تات كنت بايلو يجي اب كلتا تخافيلو تريتو قريبو ميكانايزد ناتون غمغم قريبو جيتي غمغم حد حد نوت موكاس كدليني مسلمي ميكانايزد صقيطو مستزارولو نتبتات تقدميتي حصرات نايت توكوست بومباتات نايت اي تي نايت انكخون نايت كالوخون نايت رشاشات بابيو خاناي نداد صغمات حصرات مالتي حجي اب كم يوم عينت كونتات غبراو دي كونت ازازن صقطن تغبرو كون عايكون نحن نسرح قرباتنا أبسرح أتيت إلنا ينفلت أبقالعنا ينفرت نايقلن أتينا نواقعنا بس الذي أنت تهود لهم تأزازات كون عايقنا كان حتى تيقبعنا ريتونا خسمع يقبع كهوون دقبع أحباو محابريتين دلنا لمو تسرحنا مكراتنا قن أبزي كوني حسواتنا خيت سمعي تسرحت المقبار كون عايقنا أبزو أتصل بهم ونسرح سلذي نقل جيكم تقبلكم تقرنكم يا حيشة أنت مالتي تخلقي عقملا تخولنا كفلت قلوة بحجون كبير متكعة نقبر لنا نبلس لزلنا
እዚ ዝበሃል ጠለባትና ብሙሉእ ኣብ ኢድና ክሳብ ዘይሓዝ ናይ እምዳድና ክሳብ ዘይተረከቦ ንመጥቃዕታ ክንብገስ ከም ዘይንኽእል ካብ ብሕጂ ግምት ተእትዎ እዚ ተቐሪቡ እንኩመ ምስ ተባሃለና ጥራይና ንስራሕ ክንከይድ ንኽእል ብከምዚ ናይ ቅድሚ ሕጂ ክንከዶ ንኽእል ከምዘይንኽእል ክትፈልጡ ኣለኩም እዩ ተባሂሉ ኣብዚ ቁርብ ረስ ንተላዓዩ ማለት እዩ ዝኾነ ቀፂሉ እቲ ካልእ ኣባይ ርእስቲ ዝነበረ እታ ናይ ዋደያ ዋደይ ሲ ሰዓት ሓደ ናይ ለይቲ ከይሓተትኩምና ኣይንኽእል ና ከይበልናኩም ገምጋምና ከይሰማዐኩም ትእዛዝ ሃንዲ በታዊ ትእዛዝ ሂብኩምና ሰዓት ሓደ ሲ ታንክታት ንዝዓቐብ ክወፃ ከልዋስ ንስሕብ ከም ዘለና እዩ ትፍለጥ ጌና ንዝዓቐብ እንዳወፀና እቲ ተኽሱ ክጅምር ሜካናይዝ ስለ ዝነበሩ ተሓይሊ ብቆንታኻ ንወፅእ ከም ዘለና ብእዋን ንሕብሮ ኣለና እዚ እቲ ዝሃብኩሞ ትእዛዝ ግብራዊ ይኮነን ኣበይ ከ ታንክታት ብግቡእ ናብ በተአን ክነብፅሕ እንዲና ሰራዊት ንሓለዋ ናይ ታንክታት ክፀኒሐ ንስኸ ናብ ዝድለ ቦታ ከርክብ ግዜ ኩሉ መፅናዕቲ ዘይተገብሮ ታህዋኽ ዝነበሮ ትእዛዝ እዩ ግምታ ይሃብኩሞን እያ ትብል ተኻልእ ነጥቢ ሪዘርቫ ናይ ታንክታት ናይ ምግባር ኹን ነቲ ሪዘርቫ ኣበድላይ ቦታ ከነስርሖ ናፅነትና ክኸብር ኣለዎ ሓቂዮም ምክንያቱ ሽዱሽተ ታንክታት ሪዘርቫ እዮም ኢልኩም ጠጠም ሰበልኩሞም ዘይናሃና ፍልጦ ዘይናሃና ትእዛዝ ክኸዳ ይበለን ስለ ዝተባሃለ ወዲ ኢሳቅ ብናቱ ስልጣን ወሲዶ እዚ ወዲ ኢሳቅ ብናቱ ስልጣን ነተን ታንክታት ኣብ ናይ ዋሊ ከም ዝሳተፈ ምግባር ነቲ ግንባር ዓዊትዎ ኣብ ርእሲ ወዲ ሳቅ ትእዛዝ ጥሒስካ ተባሂሉ እውን ዘቕፅዕ ከም ዘይኮነ ተጌጋ ናትኩም ምዃኑ ክፍለጥ ኣለዉ ሕጂ እንታይ እዮም ጠቕሊሎሞ ንሕና ላዕለወት ሓለፍቲ ስለ ዝኾንኩ ንረዳእ ክንዲዚ ታንክታት ነውፍር ክንዲዚ ሪዘርቫ የፅንሓ ክትብሉ ፅቡቅ እዩ ንሕና ከዓ እቲ ግብራውነቱ መዛዚና ርእቶና ክንከይድ ስለዚ ተዓጋጊምና ክንከይድ ኣብ ፍሉይ ኩነታት ግን ነተን ታንክታት ክንስሕብ ብዘይናትኩም ትእዛዝ እንድሕር ትበሃል ኣሎ ኮይኑ ምስ ሓተትናኩም ከዓ ኣይ ትወስዳን ይኹም ትባሂልኩም ስለዚ ብፍላይ ቻይንስ ኣብዚ ጉዳይ ዝኣትኻ ተከራኸር ነርካ መን ኢሉ ኳ ስጋዕ ንታሕቲ ወሪድካ ሰብ መራሕቲ ሓይልካ ካብኡ ዝነበሩ ወሪድካ ተመለስ መን ኢሉ ኳ ገለ ዝበሃል ነይሩ ስለዚ እዚ ቁንዕ ኣይኮነን ጌጋካ ትዕርሞ ውጪ እውን ትሰምዕ ነርካ ነዚ ርእቶ እዚ ዓገባ ይበልካን ወይ ድማ ይኸይድ ዝብል ትእዛዝ ስለዝሃብካ ናይ ክልቲኹም ጉድለት እዩ ተባሂሉ ብዓብኢ ናይ ቻይንስ እዚ እውን ቀሪቡ ዳሕራ ኣብ ምቕባሎም ከመይ ነይሩ ድሒረ ክመፅ ናብቲ ካልእ ሕቶ ከይሰገርና ከለና ዋላስ ምስኣ መመላእተ እወ መመላእተ ኣለዎ እንዲ ኣብ ክልተ ከፊልና እንዲና ንሪኦ ዘለና ፅቡቅ ሕቶ ተሊ ምስዮም ፀዋልካ ክትውስኸለ ይሓ ሕጂ እዚ ካብ ተንቀንዲ ነጥብታት ናቶም እዩ ተኻልእ ንተኣኼባ ናይ ሞኬ ተኸፊታ ስለ ዘላ ርእቶና እውን ፀባጭና ስለ ዘቕረብና ንሕና እውን ነቲ ገምጋም ክንቅፅሎ ነይሩና ማለት እዩ ኮሬኔል ፈንጂ ኣብ ናይ ወዲ ገብረኣብ ኣትኪል እዩ ኣትኪል እዩ ፀባጭ ዘላ ክእረም ኣለዎ ጌጋኹም ጌጋ ምዃኑ ተቐበሉ እያ ዝቁርብ ዘየድሊ ምድፋራት ነይሩ ማለት እዩ ክልቲኦም ከዓ ይተፃዕዱ ምናልባት ናይ ወዲ ገብረ ኣብ ክስታ እዩ ከምዲ ናይ ሓርቃን ባህርያት ዝበሃል ስለ ዘይብሉ ክጅምር ከሎን ድሕርቕ ነገር ወይ ድማ ደስ ዘየብሎ ነገር ርኢኻንሲ ኣብ ኣቀራርብኡ ምቅያር የብሉን ብባህርያቱ እዚ እዩ ድ ፈንጂ ግን ሕሪቕዎሞ ዘረባ ምስ መፀ ፍላይ ኣብዛ ናይ ዋደይ ናይተን ሪዘረባ ምስሓብ ናይቲ ንታሕቲ ወትኣቲኻ ምስ በዓል ፈርም ምስቲ መርሓይል ናይተን ሪዘርቫ ዝነበሮ ደባእሲ ንሕሪኦ ተቐበሎ ጌጋ እዩ ውጪ ከዓ ነፃ ይኮንከን ከምዚ ናይ ኣለኻዮም ብግቡእ እዩ ተባሂሉ መፅኡ እዚ ብዙሕ ዘረባ ተላዒሉ ነቶም ክሰርሑ ዝኽእሉ መራሕቲ ብሪጌታት ብግብሪ ምስ ታንከኛ ኮይኖም ምስ ሰራዊት ኮይኖም ድመርሑ ዝነበሩ ዕድላይ ሃብኩሞ ንድብል እውን ወሲኩሉ ቁርብ መቸም ንሃሪ ነይሮም ኣብኡ ክንብል ንኽእል ኢና ሕጂ በቶም ኣጋር ከቢድ ብረት ኣጋር ሰራዊት ተቐረበ መራሕቲ ብሪጌዳት
قدامي ترس ما يسلي قرم مو كابزي كتب لا تنعخا حالك حتى كازدلي أبتي كبد نقفيتها زوردو ويكاني كتقصد تنعكا كبد نقفيتها تات بوغن مكان يزد قريبو مالتي بوغن نايتي أقار زنبرة ألباتن حتوتاتن انتاي نيرو نخلتيو أزاميتكا أسفيخات قلتلنا زبو زبو حتوهر جام زتو أسكايو تناني كاني بحسر زولن دينا ودينا دلنا أبتي أقار نايك بيدبرتكا با أقار سراويتكا دوحات حتتات العلم قلي مزي زامري قلي يفلي نابنت نابنت عباي كركرنا إذا قمبارزي كابسارة رحانا يتود بوصعي كسر راح تسانيه سلايا نور سلايا نفس قمبارزي دي موصعلو مخنيات انتاي مخنياتو سلاين وديك أتو أسر شو عاد مالت نرحنا هم تصير بعد سبارتاك يا مالت ني جحرهن كن أتو نبيل كن أتو عقم تسأل عز ما تسأل عين قلت النذن سلذي أفز واقوم برت إذا حبيب اللي شاف اللي أبزي كف سمعني أنا أربعة ندحيت زت فلي أنا يس الله خونا تات بمسمعتي كسب نوت ممكن أن أصنع مودي أم دمور حيون كم ناي تقصنا ناي سمينا وسحل نقوله ناي تسنين نقوله نجمبر سمينا وسحل ناي تجمع يكون في ناي نادو وزته ناي فنك البعبي حجي سلم تايس اللي هذه تمدو أو تما جمري أنا يكيع أوان دحنس كما جمري أنا يريلنا مخنيات عتني روخون خل جيون أدلاين نبرني اللي عن سبرون خلنا أبتدي حلوز نبرجن سلم تايس اللي هذه مسات هي مخنيات تاي دول بحطوني رمالك تخالي حتو الغربة ما تكعتنا يدنكل بزي ما سمعتن أخل مدلوات مليكاتنا ناس لا تقمسي بزي ما سمعتن أخل مدلوات بزي سلاو حبريتها بتوسخي زي ولو وجي إذا كان نيرو خلال نمنتاي نمنتاي بتكتب كخياد استدلي إذا نايل على وط إذا نتساعد عندي ويش ناتعتكم نايم من محدار قدلاتي أنا تسرو من يدسكم على فنطا أرعانو ماتينا وادي بوتوت كيدنا قحرة ماتينا بوتوت بوتوت عرفتي أول لوجستيكس نير لن كم ذي كبيد ورد دولون حانون نايت إيه تساقم نايت ما يتساقم نحسن كنت أقدم دقات أمنا إن أنا خيد الناس لذي عرفت ذي واللوج كان كيد انتهد لي أبكي ما نادس أن حك أصل ذي نفل سلاه أصل ذي اللوم استقدم يتنت بزمان لذي بدل تزي ناتكم تخونوا كل لاتكم أرموا بجواب خيد نايل علاو تيتبلو تخونكم كا أو فلو تنا نحنا بزلا عليه نحط له تقول دقم قام استجبر هذا وايلا لذي تخال أي كبد حطي خلو بقندهم تعسكو حصرة لوجستيكس تأميت نيبوت أتسجم كال كال ذبحل زي لو مدسرار حنا حكمنا بعلو أنا أتو حكمنا هاتنا ما تبحكي جبرو دجنا أتصلو حجي كاب نوشن ده أتخن در حق كنت خيتك تقبلوا زنجد حكمنا لنا زين وي حذاري ونيرو أبتي عشي بحد ما أكل عب حكمنا يجبر تقبلوا دسة قاعد ما تروح تزد لهم تليو مكتة تعال زد لهم تليو أو كحكم ودك بقوم تليهم كأون رح قهاد التخينم كم مسوات زد حنلو أخو الحكمنا ومن قد ذرك تبهيلو نعم ذات كجبر ما كلاي بو تعبتيعو حكمنا كجبر نالوجستيكس كجبر نين دادي نايت إيت نايت تكوست إم ذات كموت قال تبهيل تزري وصلنا ورأيت تكبر أنت قاعد لذي سلم تايجي تكبره نزوج ولا تناتكمي جنبار بيت أجمعات رايك خير بيت إزات رايك خير تلوات بزي بلو سرويت على حد قاعدتي زي تودوا يقربن تلو تخونكم نسهم كقربناتكم حلف النت كدفوا قبعكم سلام تعرف سقع سلست ورحي إذا أكل نبض درجة زي كتقبر أي تخالن قن كونوا هاي كونن
ناتكم تسقام لنا نردو أخم يخم تلقي واتو بالحتة أغريو مالتي تحتات نو تخماني وتفلع لا تامس أمالتي تخالي لك عكم تا ناي ميكادة أوروبا تانا يوادي تأزاس بلي تمحب سعبيناتا كعتما ساسا الحتة مالتي هاي تحتاتنا ريتونا عي حبنا وتسوط ما جدي مهون تمساس الطيساس لزنوركو أبز أنت أمسي حنت أبنت عسر شو عاد تخفل سراوتنا أبنت ودي كم ذات وسي حاسبنا وتمكنات إنه تساعد تبهل له ودسولون عسر يزل لنا لعلو هنكم هاي تزارو دبال قريتا مسي بجبر خاصو تنحنا بلاس سبارتاك يتنحنا سلز أبزي أين خيل زين بلو جدف حيل مخان نعود ملكة متن وتمكنات نوت سعد تبهل له تعطي جبر سلز نفره كون عاي كونن كلنا بحبار نهود دلنا وعزيو رأيتنا نجم جمنا كسم معلو أم نحبار مدم دم تهان متحوي بناتكم رأيتوا هن حق وعي كرأيتنا وسيتكم كتكيرو دبهل كم أبنت بزحمتيني رمادتي أنت أبتوج أم من غورك كبات من لقتو الكاب مقتاو مستحتوت من داتا رخو عدلنا مخلات ولنا دامي كان يد ولا وانا نيرة بسراوي تأجر مالتي زون ما قدنا لك اعتما ساسا الجيرنا عريبنا قدلت ناتهم مخانو كرموا الحمد لله نغفيتا غريب مالتي كالي تدعى بيت الزهرة بيتنطل بزيه تانا يعلت تعسر تحاو مشتور حربعة متكاعت يا كوماندو ماتي ومنا تباهلو ديا بمن قدي تريري غريب يا تمتكاعتي قبا ايكونا قبا ايكونا اعمية بلنا تسأل اي اعمل دان تسخلو ريتو تاتنا هيبنا قبراوزي كونا تئزاز مهاب فشلي لذ فشلة نقول لكم كأرم الله قال أي جهة أبكم زيهم عين التأساس نخيط أتونا تتوطقكم يحيش تقول لا تفيري عريبي أمالتي أنا جانا هم مدبلن مخنيات نوعلو كبيد ملسي أهيبا نيربتي يوان تذكرها كاري كارو نريتي عادت نوزة تدبال حجي إذا حتى زياء لو حنقول نايكل التيوم عبوبة اللواء هو تعلو عدي حراس لدفولت كوي شعفة دي تقاتو زخون كالا عرست مخونا نيرو سلازي كمزي كسر حنا اي كالا الام ريبورتو دهبو لساعات هالو دي حرنا هنمتعينا سلازي تستنشن اسيرو مالو انا عبقن عنا بتبعاتي نزي امتيا كون عاي كونن رئيتو انا تسيره يوكم يعني نمنتاي إذا تواهيبو عقمهم دي بلنان داتا نقري إذا عقم زين داقنا خي الدخم تصبح وحادقا خي نودق بقبر النساء متيا فشيلا كلتا مرخاتنا مجمع مريا متيا تقن دقن دي حرزي تسألات تبابيعو بكبباتينا كلتا ينزيان قدلت زيان ناتكم لازم بقبو تقبلوه متى نحنا ونعجيبنا عنكيد نقفيتا اللمودي مثلا زول حتى ما تيجوا كبيت كركر كم توفتينا يعني زهجي فتوم ود ممر تا متكعتي كنعتي كونا تنيلو تزاز كونا تقبلنا كمينا جن كنعتي كونا تباهلو ود جبراب كنعتي كونا تنيلو فنجن كورين الفنجن من يعاتب لكم إيلم هبطون زرقتون تامت قعتس آناس الذين وركوا تجنبر بر تامت قعتس أدلايتين ورتني له مالتي كون على الخزارة وايكلن أوردي تزاري بوال لبوح للمنقد مالتي زي عجي غرب كنت عن سفات أرى كلنا بزيوم من الزارة ودلنا من سفات أرى كم دمو كراه توسد نقول لتي كن تودب أبيلول تطعون تيلكم أبتزام هذه ناي سيكتات ويهم ناي جالنت إذا جنبار كهوني جنبار تخوين خان روحانا يكونن دور إيتو ونسلوز نورو تواعيل ونو أبزي تود كلنا نفولتينا
ودب ازي تصغماتنا ازي ايكون تبايل بتحت قرب ريتو حناص تغوينو ايشغرني غدفنا تكون ايك فل سراويتات نهنا ما انا يسغرني من ابي غدات كساب مرحت بطل انت دلو ريتو قليل ايكون كساب مرحت مسارع دلو خنتات سلو دقيرو ابي نا تصن الدوب يتودب سلو ناي يتودب يلنا نحنا نسغرو اي نخلنا ودبكم انت يقول لي العاقمنا يو تحتو تحلفتون كم دلو تبايل تطو كتبلو تقول نيركم يوم تودب قام دي سغرار دتيا تبايلو ماكم او ما جمال عبد الله هم تو مكرد حنت وسط بحيل مالك تي تعبر استي اكر هاري بنورتا نعلت عسر تحم مش لمت قاديا تي ريزرف واد بال بوتلوني ناي بالو تحكيم وي ليتنات كورينل سالنا اذا حجينا بانات الدري ودلو ناب ساعتهم نتصنيرو ناب تعليم دخدو له مخنيات مخنيات خابني نغر ورح غيرنا الى سهل ساي بوطلنا وانا خضر موان زحج متين زار ولدلنا ورح غيرو له لازم تعمل قعتنا بيلول مدم اخبي بك مدمساس اتحيلي قربا مسناد نبره كنبر نيرو او ساعتهم نتص ناب اوغوغما دخيت اب تعليم زوطلو مخنيات يلا انا خبست تبت ازرا بعد بغستلو ده حكيم سلمتا بيصني حولي حكيته زحتوزي كاوي توجيسه نعنا زبطلن زخب كب مصنا مخون خب تحبر ورح غيركا بيجي يتزربط له زورح اذا سلمتا يدي مص زح حدغا زخ امتي انت ندمس اسكنتا مخونا تزي مدمس اسكو سخو ما يدحنكم اذا سراوي تزيد حنو ميكانايزي دي عبثرات تصويتو سراوي تي عبثرات تصويتو يزي اتناي كلمه انت زدفعنا ذا حيل زي وصني كم داي كيلومترات 50 حدا كيلومتر نقيمت ندري كملس لذلك زي كبيت قلت ناتكم انا قفيتكم طلع لكم حيفيو تبايلو تخركر ام وداتا اذا حتى جيفو مالتنا تيري تو مالتي انا بما بقسنا يود حكيم ادبك المصد لهم كلهم دكيو ما راح تقبلني علينا لهم مالتي نجيكي كابتوم عبيت نتوتات تبهالو زيرو زيرو نايم محدار قدلت يوتي تواهيلنا بقومي غريبو ما كم نقالي تقبيلو ما فتوه واتسلقوه نناتو ملستاتكو فاكينام تموقوت عبي مالاتي نزي تأخيبا خركر نيرو كركر نيرو نانو ماليها أصل زخوني تارير مرقص فتات نيرونا هذا خلتها ابن الوقت لامد بلا مرقص نيرو مسو سجر كنو لو عجي مالتي مو ترى انا اتحش اذا مثلتي قمقم اتي كابتي كوينات نخط صحبو تبهيلو ساعة حادنا اي جيزي وصن توهيبكم ليتي ساعة حادة دينيرو ولا كاتر ساعة حادة دينيرو بلايتي زخنا زي كم زي تغسكو لأربعة ساعات يدوى الدائر اسكي بيتو كم جايلو إذا وحيد يتسمع قريموي كل زي ودينا تمكينات ودينا نقفيتا قريبنا قمزاي يرو مودن ول قالي زي تقبل موغن كسبروس لزي كالو تمغنياتاتو قديفكا من دغبولو تغيرو مالاتيو كله مسودانا حنت عبريتا متى مالاتي مودتا كورين البرخات فنجي ودي ساعات مرح وطلوني هيك بيدوات نيرو دبلنا نايوادي نمكلتاف حسابات نايت حيث وسمعوا عويت النادبلنا نسو فوتسوم ودممر أنا أربعتنا تغيركم سلزولكم كالتفكم ودادئكم نابتس تغيركم أحادو تكدو بوتسوس زلوكم نقرات ودادو تبهيلنا يا عوريتا تزازيا يا مسيحتنا مالك
ናይ ብሓቂ ዝገርም እዩ። ናይ ቤተ ወደድ ድሕርና እኳ ክንመፆ እንተኾና ንስኻትኩም ከምቲ ቅድም ኢልካ ክትገልፆ ፀናዕካ ውጡን ኩናት እቲ ሽቶታት ኩሉ መደባት ኣትሒዝኩም ኢኹም ኣብቲ ኣኼባ ኣትኹም ማለት እዩ። ስለዚ እዚ ኩሉ መደባት ጌርኩም ክነስኹም ከመይ ገይሮም እዮም ካብቲ ቦታ ክቕይርኹም ክኢሎም ወይቲ ትእዛዘ ከመሓላልፉ ክኢሎም ማለት እዩ? ሕጂ እያ ናብቲ እዋንቲ ምናልባት ናይ ወዲ ምምህር ናይ ፍፁም ትፈለያ ብፅፍሕስ ናብ ናይ ክፍለ ሰራዊት ይቕየር ኣሎ። ናተይን ናይ ፈንጅን ናይ ወዲ ሳቕን ግን ከምዚ ካብ ከባቢኦም ክትእለ ኮነልካ ዝተኣልመት እዮ። እዚ ድሕረኹም ወፀ ከምኡ ደበለኒ ዝተጨበጠ ምክንያት ምስ ጀነራል ስብሓት ዝተዛረብ ኩሉ እዩ ኣሎ። ኣባ ኼባ ብወግዕ ናይ ሙሉእ ውድብ ድመፀለሱ ድሕርና ንወፀ ኢና። ሕጂ ኣነ ከምኡ ይሓስብ ኣይፀናሕኩን ይርዳእኒ ነይሩ ኣብቲ ክርክር ናይታ መጥቃዕቲ ክግበር የብሉን ዝተባሃለት መልእኽታት ይረአየኒ ነይሩ እቲ ዝውሃብ መልሲ። ግን ድሕረ ሓዱሽ ድሕረ ዝተጨበጠ ሓበሬታ ኣሎ ከነመ ክንወፅ ኢና። ካብዚ ዝተበገሰ ምስታ ናይ መራሕቲ ወጠለንታት ኣኼባታት ምስተኻየደ ክነምፅኦ ስለ ንኽእል ምናልባት ሕቶካ ፅቡቅ ዋላ እንትኾነ ብስርዕ ድበለ ምስተኻልእ ክነምፆ ወዲ ሳዕ ካብዚ ናብቲ ግንባር ከይዱ ተሰዊ ኣብ ግንባር ደቂ ማሪ ብሕርቃ ንድውገስ እንጂ ዝመስሎ ብቲ ኣኼባ ተዛሪቡ እታ ናይ ወጠለንታት ምስ መፀና ንሪኦ ይክከኣል ክኸውን እዩ። ንብዙሓት እውን ደሰንበደት እንተላ ምስ ከንጂ ብተመሳሳሊ ሕጂ ከመይ ኢለን እዮም ዝፅውዑ ዘለዉ ከመይ ኢለን እዮም ዝቕየሩ ድብል ኣብ ርእስቲ እዩ። ኦፍኮርስ ምቅያራት ነይሩ እዩ። ግን እንታይ እዩ ኣብ ደንከል እዚ ጉዳይ እዚ ወዲ ኢና ንሕና ናብቲ ቦታት ተኸድና ግንባር ደቂ ኣምሓረ ከምዘይነርክብ ርዱእ እዩ ነይሩ። እንድሕሪ ግንባር ደቂ ኣምሓረ ዘይነርክብ ኮይና ግንባር ዓሰብ ንምኻድ ኣብኡ ነዊሕ ድፀናሕና ቦታ ንፈልጥ ኣሃዱ ንፈልጥ ኩነታት ንፈልጥ ዘለና ንሕና ካብዚ ንድሕሪ መፂኢት ሓድሽ ሓላፊ ሃጓፍ እዩ ክፈጥር እዚ ኣለዎ። ግን ኮነለ ዝተገብረ ስድሓን ድሕርና ንመፀ ኢና። ዝኾነ ግን ኣብቲ ምምሕዳር ፀገም ፈጥር ሓድሽ ሓላፊ እንተመፅዩ ንሕና እንተጎዲልና መተካእታ ድመፅእ ኣሃዱ ወይ ሓላፊ ከካታተል ኣስማት ይፈልጥ ኣህዱታት ኣይፈልጥ ቅርፂ መሬት ቀሲልዩ ክሪኦ ቦታ ቀሲልዩ ክሪኦ ዝሓለፈ ኩነታት ኣይፈልጥ ኣይነ ሓያል ድኹም ኣህዱታትን ሓላፍን ኣይፈልጥን። ስለዚ መብዛሕትኡ ኣብ ሬድዮ ሓበሬታ ምስማዕን እንተለዎ ሓደ ክልተ ኣብ ምሕባር ይንኸቱ ሕጂ ቅንዕቲ ነበረት እንታ መንገዲ ናይ ወዲ መምህር ምናልባት ከምኡ እተበሎ ናብ ኣህዱ ካቐልጢፍካ ከይድ ተበሎ እዛ ዝኽፍለ ሰራዊት ስለዚ ይኸውን ደሎ እዩ። ንሕና ግን ካብ ዘለና ብሪጌድ ወፂና ናብ ካልእ ቦታ ኬትካሲ ዋላ ንሕና ከኣናት ንኸዶ ዘለና ቦታ ከምዛ ጠቐሳ ዘሎ ቅያርና ዝመፅዋ ከማ ኢና ደይንፈልጦ ኣሃዱ ኢና ክንመፅእ። ሓለፍቶም ኣይትፈልጥ፣ ባህርያቶም ኣይትፈልጥ፣ ብቕዓቶም ኣይትፈልጥ፣ ሓያል ጎኖም ኣይትፈልጥ፣ ድኹም ጎኖም ኣይትፈልጥ፣ ተዓዛባይ ኢኻ ክትኩን ረድዮ ትሰምዕ ሞዋይ በሉ ተቓላጠ ክንበር ገለ ፅኢልካ ከምዚ ናይ ልሙድ ዘረባ እዩ። ስለዚ ግብራዊ ይነበረን ግን ናቱ ምክንያት ኣሎ ዳሕራይ ክንመፃ ግርም ዋላ እኮ ኣብ ገገሊኡ መሊስከ እንተሃለኻ ንኣብነት ንነዊሕ ግዜ ምስቲ ፀላእ እንዳተኸታተልኩም ምስቲ ዝነበረ ጉድለታት ናይ ስለላ ናይ ስለያ ይኹን ካልእ ንስኻትኩም ነቲ ሃጓፋት ባህሪ ናይ ፀላኢ ኣፅኒዕኹምሞ ፀኒሕኹም ኢኹም ማለት እዩ። ካልኣይ ከዓ ከምዚ ክትብሎ ፀናዕካ ኣብቲ ትኸድዎ ዘለኹም ኣብ ኣዝዩ ቀፃሊ ኩናት ዝነበረ እፎይታ ዘይርከበሉ ከመይቲ ውድብ ዝሓስብ ነይሩ ማለት እዩ? ሕጂ ብዚኣ እንታይ ኣትመፅ ምስለካ ካብዚ ርእቶ እንተዘይከይድዎም ንምቕያር
اتودد ولا ممرح خبط خينو ازيوم كعير وخوليا ازيوم حالفت زيادهم مريت فولتو بوتا فولتو احادو فولتو ننحل حدهم تراد يوم كسوريهم سنيهم حجي سب كربد ادلوه تحتوين صفحي ناي بريجيدات نتا متقعت ناي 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 بيلول تاز تخببنا لا ام مفشال اقديم سلسل تراد اتمرحت بريجيدات راح تقولي كده أنت تراد يوم أنت تراد يوم راح توطلنا أنا نحلي دم راد يوم راح تحيلهم يوم هذا حد أول كابت دل خيال صفحن تحتها نصادي تفوت أقوبريو نتبوس لزخون كل جيت تبون عجي هادو مفلات حلفت مفلات كرت مريت مفلات كنتات مفلات وساني لز بلا علون ولا حافشة لو تطاتي جبرت أنا وري اليوم عبد الله يتنحلنا يعني هاتو تخونتات بقبو بحر اللي ميدومو قرص مريخ يومو سلتتات سلقر يومو بوتات سنيعو تراد يوم كسور عسلة سنحو يوم تزيتو قيرو دبر إيطان دي حرمت يوتو ودبا يقود دو من زيارة قدسيا دي حيرة أنا كمتا ايه مرتع اللو حجي إذا مخوان اندي حر تفلت كون كات سرارها تودو كان تسبو أنا غير كأخل لقية أدل بكاي أبتو تادراو ميدايك نان زارب دلن حجي حجي كابز سنتاي ريبورت خيديو كابز بالمن مدم دمتا قمتات سنيهن تقمتات حق خويني رخيبيو دحان ديهرنا المتسينا كل تسلس لمرتو علو قرم أبتا أخيبا نبار حربينيا تقال علي بيتوردد أبرها نيوريل كايوس لزي بيتوردد أبرهاون أبستفال علي تصفحي أب قمبارات كويني صريحيو سازي مستي أبتا أخيبا زرب زنبري ريتون حساب النير ودو نم عراقي هون ويكاتي كون عمان قدي زبلو مالتي كم كوميشنر نهجي حديش النيو نابزي فولتو زينا وروسي ريتو خيباي تبوني انتايتي انتي ريتو دعرباهو نواتي تخونتات تقومو دلهم كبدتا اللوو أبت مدفو فارمس مثل مالتي نن قرباتي ساتم ملسو ساتكم تملسو دو لوم نتخونات كم تهابو يلو حنتي اتاري تقريبا تم نبري جرات لهم كا بهدي دبل من قدي تتزارو كنت بقول تشاينيز ان ويتون كن قرب ابتي اجوابات الاليا هدي لكم ترى اخو مو نتيجه جاتات اللي قال انا يكون يلو يا فريوي دي كان دي ميزانوي أو ميزانا وري تقريبا كل جن سلزي نورا سلزي فولت وتعذب تسل دي يقولوا نعنا عين ورنا يلخم وجوت النايك اللي نيم أبين يركه نبلينا نسم دول ود اللو نجارات كان عم دقيفو زارا ويك اللي نيم ويكان هنا تقبلوا هنا وعلى وجو هم يجركم وين وعلى تشاينس مالتي كان عفوا ما يك اللي نيم يعني هذا عين وركان يوم كلو تزم وجوت ود اللو سلزي هذا عربا وحللتي ميزانا ونيرا مالتي زيات رأيت زاريو قرم نساتكم زيوم أربعة سبات قاليهم بتفلتو مهنات قاليهم كا بزيت فلتو كابتي سراويتكم وكابتي مسجد سنحكم مو أحدوتات كدك إيرو توحيلكم مو كمي نيرو تي أقرار بهم مفناهم مستيقن تقادلت انتاي سمعتات فتيرو أبتو وانتي أبتدى أتصل كن جورينا تحت هوا تبوت عندي. ما هني أتوسي جينا حيوانة مرح تبوت ولاني بس حنان علينا. قرم. يعرف دول حال كنا تصل شعون من الشاي حيش كنت زمان. قرم نس أباخذكم كزنبرة ناي شعو نايتي دسمع خم ما مدابن ناي مغيارن أبتشعو تسمعكم من تاينير مالتي قمتاتكم من تاينير مالتي. أنا خب قمتي وصي عيد سنحن. مستناي تامد قاعدي يهون مزناي خفات بوتا بقربات حتى تأنس لازم نوركو دقاقي ما دخل بوز نوركو دوها بنمر ملسن يرد أني نيرناي يرد أني نيرو كم زي يموجتن العينات نبلش ميت كم دلو تعيشون يرن أبكاري كارون حسب عربي يرن جانه
بسرح سلدي الزارب رئيته يا عمي تيد خيد الله ندحر زي تقبلون عمي دملكت سعبينات نتمس يو نقول لغاي تحتات نوتو قنساتو من نعيز ملكت نرستي متسني انت انا رئيته بنتصر كار عارفتيني لازم بتحتات نرنع عمي ملكت كسارة نتمسين هاي كلنا تحتات نوتو قن انا حتات ينبر تحتات يكونني حجي قرب يرأنني رقن من البات كل التمرج أني رناني كم تبى تع دعور بقاريتو زي أي ما أنيلة مال أختجرة تثبت كجبر يجب أنير أبكم عينة كوناتات تعود بحد وجن تصنعك بحد وجن مرد دعنا يتم مبزحتنا كلنا على تجيبوا لكم مبزحتنا مرحت بريجرات لأن مرد دعنا موهاد نحن تاتكم قد موس لنغل حن تغلي عيد كعترفاتنا الحمد لله سلنا أمن نسكد حن لبعدي خيدي يكسب قال نقر زي ما تسود بريتو يحيد خيدة فنجن والديسان تماساسا لقم قامين يلو داي لغن رحو قول لهم يتعلام دوريتي دي حيرا غم دي سمعكو ودي قبر أب بزعبا مقيار ناي ودي إيسا هاي تقبلا هاي تقبلا نسجاي نسا كارا خيروان كم زنباري نمنتاي نقنبار دا كم حارة دخيت دور ريتي ملتي ناي فنجي مسمات سطو تخارا خيري ودي قبرا ناي فنجي مسمات سطو تخارا تانكس لزخوني نالبار دا كم حارة ندحري سوقن تخوصات كوينو ناوكو حلاف كوينو خوو هاد سلدلو تل مخنات غريبون مالتي بخافيلا ترقو مالوا بخافيلا دناي كونتن كتب لا تخليها الذي ود قبر عون كم زعينت كركر جربولك درخوا ملسونا يتقبلان الذي يرحقوا عينتي كابتوم أبتي نوي حق عزونا يدن كل زنا برو بجا كازي أم نابك ال بوتاخت كيرو زتمر دبلكم من تريفهم أبتي حساب بحوار زنا بركم كنا سخم سي زترفون يرمرا وشو عتن دي نعجي وشو عتن مهم نيركم نجي زريت ناي كوماند مرحي بقال له هاي تغيره يقولوا عند قرقش قوانكو وحن تبطلني هيز ماسي خل تبطلن جينا بتينيو عند الله حجي نسوخ من لس تغيني بطلني هيزيه من لس لو تقلن بس قاعد الله هاي تغيره المالتي فابتو قرن دلاس كابت قنبار نايدك امحارة حن تبطلن هيزي ماسي براما سلوزو مطيهم سنة سلازي وي بطلن اوات انا اخت كيدا الله وي مزا بطلن جي افزلو اخترف مالتي نحنا اينا بفلينات نغير دلنا لاز تمسترو فوزيان مالتي قرم تبو ابزي ابدن كالزنا باركمولو قعزو تي ناي مودة اتا قعزو ناي كالسيز كايدولو زنا بار اواني كندي مدبات سريعهم كندي مدبات عويتكم قبل الاتصال أي كبد كسارات هذا أريدكم يهم أبتوا أنتي بوجن إثيوبيا ويكأناي سرويت إثيوبيا كم عندك الله سي مرحناي تي جبار زنبرة أفلت أدنيركم بقعتهم من كلتهم من بخمي تري ونيركم أبتوا أنتي تبوا مزخوني جنرال تلاون دبال إنا تجمبار مرحانيرو أجي جنرال تلاون دبال إنا تجمبار مرحو خمزنا برا فلينا مانقصهاي لما ريامن ني جنرال حسن ناي كله أبي تاو سرا جزء حرب هليكوبتر ني سعودي هادي مدبلنا نسهم دلوون ما بتجمبار كيدا من يرمي زون حبري تانيرو ما لتي حجي بدي حرو أنا بدعواتي جنرال تراهم قلنا جزء أرسي ما سمعت رجب بفتينا ما لتي حجي ماني جنرال تقول لهون سي كل جزء هم اللي نلمدي إيش تي باك جراوند وزعو هتاك صخلي
سفيح نسمع كثير اللو مالتي قمت عند غالي أصبي بها طعسة أزاز قنبر تدحر بايت أسي كافت ما سمعت درخبكو ميجر جنرال تلاهون إرقاوي تبال جم أبو ميجر جنرال تلاهون إرقاوي مالت كأني أب هولتا قنت تبال وتهدر ومعسكر إيتيبيا تقدام أي ناي سلطان أبوات هذا نورا ما بل عسرت الشعب تكورسي حجي أبتامون قصد دي مسألة هوان بمسروتو تي نسوناتو إزي كابتعو عدي أتحيزو سقع بأسب كساب دهلاك أبيلو تحتي إزناتي بفلا يمزي دحرواي كونتات قن استفالة لي حايلتات سلزموت وعزت وكفلة سراويتات وكفلة طورات نوو اللون غالي أمريكا در جنرال غالي أمكم وسلزولو حيل بحيل بحرون تزركابو كبات سعد وسعاو وسلزلو منغسون حيل أيرن نفرت ببزح اللو عسب كاب كربا عند بقسانيرا نحيل أيرن نحيل مدرن نحيل بحرن تغليل خمس ترنو فوق إتزاز هو كوميتي مسمعتي دحبرو مالتي كم سوا بتتمو كرؤو ميليتار أكادام تماهيرو يو عندما أمريكا خيدون تاريخ مجيريو تمرتي ويتهدرا وسلطنا وسيخيو أب حمساتات كحادة خابتهم عكا بسلام نكوريا دخدي نحيا حانتو وجلون مكتل أزاز وخوين خمزو خدر تي تاريخي تكاسي مالتي زي حجي دحرنا درخبنا ريسر جي مسحف ونسحف الله أب تفال علينا يسرح بوتاتات أب تقرايا وولو بقالي أزاز كوركوين خمرح تسانيهيو عصب حرام سكونت سراوي تحيز جيبوتي كاب جيبوتي نيجيريا هم نيجيريا امريكا هيدو حتى وتادرا ودي تمرت استمهار الله اتلانتا ديار غني عملنا وابستملسي ابا اي مويت حي نصحاب تحي بولو بتقلالي ناي 30 حدن عمت متادرا وتمكروز نورو مكوري جنرالي ما مبل 80 كنتن عموتو مويت لخن نخل مالتي زي اخلاقي حجي مسوء الزاميد كاتي أغمتاتي نان زارب زلنا اتي تمكرو كم زغط قلت أتنحقا أبزوحناي وتهدراوي بيتمرتي بقعات زلو وتمهيرو يماتيو سازي مستين سخاتكم تكايد وزنا وركم كوينات تناتو أفلوتون كلاتن أغمن بقعاتن سي كما يتريو حجي كتانا قراتن دي دمتس نأبنت أبتي أبتزمت أردت كاب إيرثا نقول عسر شو عدت سبارتاك يا كله ضد موسو كده من إحنا نبت وتم بسحنا أبت وتم أتي مصنعه نزي أبت من حدارة وقعت إيشين سنة يتم وقع زيا يكون نايت تزازا وهوان مكة تال نحنا خبتي أم مك كتار مكة تال ناي أبتي تقول له حياة لي دولو بقبر تريها أبن سبارتاكيا نبكسو مسيس أنيو نبقفهم بويلنا أسر شو عتن وادي آتي مسحاد ميكانايز بريجيت كي تفلت إلا تدل تناي ودو حواريت عصبا اللي يدل دل إذو أريد آتي اللو مالتي ندقنا هبقى حروني بيلو لكن بقس هبقى حرو تعطو حيلي توسا حيل مسيلو ندقنا بيلو لكال حيل مسيلو سلزن تاي مالتي كل تكاب إرتاد متسدو لحيل نحنا مستغلت أفينا ودي ناس كي عرفنا مش نخيدلنا مستغلت أفينا نبتغيد منا دولو ووتا تسألعسي تزدل ردات دي قلس أكيد تسنحك لذي أرضي تنايم محدارة وبقعات نايم مكوعة إفشينسي كم زلو سلطريو كم حلاف تدنقها من الوات زودت ممكنات نوع النايز خبابا ونكالي لا يكون مالتي زيرو زيرو دمتسحي نتاي تخوون دولو أبزي سراويت سراويت حيال مدبها اللغة حيال بقعتها اللغة حيال وطن مسمعة يها اللغة زي تكبر سراويت ندحر دي بلك أتسقامي حيجي تفل اللي مسانا أمونغو سراويت درقنا أمونغونا مزوخل بزوح مزوخل عاوم مزوخل تخولو نهنا واحد عاومي نهنا مقبارك قلو تقن حادا هند شوعات حادا هند عسرتي جي أبزي فل اللي سلزلو مبر سو بقعت كمز نورو تموزنو نغير على البلاست مالي تا
تاريخ هيوتو و بحروايتو مسمعكمن منكم ويمسكروا له بزحت مالتي قرم تخاتاتلت مدمنا امو لما عنتي زدالنايو نايتا ورقاويت كفال مدب ابزي كن ودينا ابز متزلو قطال مدب بزعبا برغدر جنرال تخست هايله كغلطو تقريبو زلو مدب او كساب نراخب نستخاتاتلكمنا نمسكنكم قدميو جن باغاطامي اب حورات هاجرات سمين امريكا زركوبو قدسات اريتراوان نبرغيدر جنرال تخستايله مسكرنت نايز زقربو زلو تاريخ تقبلت حدري مقانوم وينايتي كزنتو صنحي باكل تساتيفوم بحتو بريئتو كومون اتي بحفشو ززنتو زولو بأكالون كم زسمعو كم تخلو تخطاتالي تي بسند مالتيو نزيقا نايم سكرنت ورقت اي من اوورد ويكازيا شلمات سدي دوملنا إذا شلمات زيها أبكل تشحن عسران حادن ورح قنبت لكع خمز حجي إياه تدالي عدالا دونجيا بممتع يقرتها اندحتتنا أبزيها تتحيف الزلو شلمات مسقانا نخبر حربنيا برغيدر جنرال تخستهيلي لباوي أدناقوت نجيقنا نتاوي نجيقنا نتاوي أبركتخا أبقالسي نناطنر إتران محاس مثلاً حرنتن هزبي إريتراون إزم سكرنا تزي كاب قدسات إريتراوان عسران أربعة قنبت كلتشحن عسران حادني مالاتيو لكع أبع موتيو زهو زلو ناتو تقم ناتا تاريخ نيرواي مالاتي زي شلمات نعم تاتا مون زي زدالو احوات ابسمين امريكا زركوبو نمسجن مو برغدر جنرال تخستا خايلة كا بس اكند او كويني كمسجنكا بس لاني نايب حقي تخرع ايامو يغني لنا وفيلك شلنوات وايوا دلا نتا يقبل زغنه شلمات معلتوي ناي بوزحات يمنياتو بوزحات نقتي باستفال علي من قد غلط وصني هم نتقدسنت ناي تاريخ كملو صني هم كمسبن صني هم صبوت منيتهم كغلط صني هم نمتو عنا ما حقازنا زيت زيت بهال زيت تصحفي صبق نغير يلن قدس نغير من البات يوم ما داي قديمو مالو اب نتقلاسي نبعنتي بسئله من قدي ما مقربو ميا حطون قالو اتفليم برك نتقلا شحات يغير يدري انا نتم بخمس من قد بفريم ملك عزم صواغن يوانيل نانبل مهنياتو قال لي امسي ديفنس منيستر من نيلكا حاولت تخطخ الكازم من نيلو وزته وزته سلازي تقدس بحريات تشلمات سي اقديمو بوزعت وهيبني مالتي يا عجي اليوم كم زاب ولات انا يغير ما يغيرهم والو نتي ناوت ناخبرو تنسي باوارد ملكا نشلمات ملكع ويبنا يكبر ملكع بمقوارم تابولا توسي دمام زنا يقر ما بينا بينا مقر ما كمو قيرنا هندي عن خ المر دشلمكم ونات سبوز من نغم الناس شحاتي غمي السفاتة شحات نايب حقي زي مسكرنات كتريو قلي لي مسل قن عبيو زخاني اتي ام حادقي نايب برغدر جنرال تخستهيلي كقبلوا يوم بحقها أقداسيو تي بسندون نزي بخال أقباب يدالوولو كمزلون كمون نتي
نايتي بسند بخمز ملكع نزو هابنا مسكرناتون امدلاو تحقاقستون امركب انا نتعرز لنا سازي ازي بزح يكون بتاريخ واقع كتموزنا كل حاجن ازيو كبيديمو كمتيوم كلهم محضر شح إلهم كم بعل ثلاثة زاربو مالتي قال يا من قعدت أنا حخلنا إلهم زاربو زي زنا حمسة خفال سقيلة كتحلف سلا زين دليع بزئة أحوات دسردلنا غيرنا كن زازمينا ما كبرتي حبكم يغني لنا بالجرة جنرال تخص تايلون يغني لنا نتعامل مثلاً كبرة هابكم يغني لنا تي بسند إيرتراستوكولمي أبزمت مدبك سام رحب سلام كنيات